هيڏي دير ٿي وئي ٿي، ڇڙو هٿ ٿي ڌوئين، ڪرين ڇا ٿي، ڇا مسئلو ٿي، ماني ڪهڙي مهل ڪندينء؟ ڇا مطلب هٿ به نٿي ڌوئي سگهان ڇا؟ پوئيء ڏي وئي هيم، تهان ته اچي ائين ڀت تي هٿ ملي ڪري ۽ جيڪو آ سو آء ڪندا يار هاڻي اجايو مٿو نه هڻندي ڪر، بک لڳي آ، بک لڳي آ. بک لڳي هجئي، سک لڳي هجئي، اڄ مان ماني نه پچائيندم، اڄ هن گهر ۾ تئو نه چڙهندو، اڄ مان هوٽل تي هلندم، گهمندم ڦرندم، پارڪ وٺي هلندين، هوٽل ۾ ماني کارائيندين، مانيء کان پوء آئس ڪريم کارائيندين، آئس ڪريم کان پوء چانهه پياريندين. ڪرين ڇا ٿي اهو؟ ڇا مصيبت اهي ڀيڻا، ايڏو ٽائيم ٿي ويو آ، ٽي بس ٻه ٽي سال ٿي ويا آهن ته ائين اسان کي ٻاهر جي ڪا ماني نصيب ناهي ٿي، پاڻ وڃي ڪري ٻاهرون الائي ڇا ڇا کائي ايندا آهيو توهان مرد، خبر آ مون کي. هاڻي ڳالهه ٻڌ ٻاهر ماني کائڻي ٿي ني، ها. ٻاهر گهمڻو ٿي ني، جي. پوء هاڻي ان ۾ جيڪو آهي رڙن ڪرڻ جي ڪهڙي ضرورت اٺ آ. اٺ ڏينهن ته ٿي ويا آهن، ڌونڪ ٻاري ڇڏي آ، چئي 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 بيٺي آن، ڪا ڪن پوي ٿي ڳالهه. نه پوء منهن سجائي چوڻ به اها ئي ڳالهه، پيار سان چوڻ به اها ڳالهه، پيار سان کڻي چيان ته ربو مان کي جيڪو آهي اڄ ٻاهر ماني کارائي، توکي هلي ٻاهر کارايان. بلي بلي پيار سان، ايڏا ڀلا آهيو توهان. منهنجو منهن نه کولرائي هاڻي، بک ۾ ائين صفا ڪوئا پيٽ ۾ ڦٿڪن ئي ٿا پيا. پوء اهي بک جا چڪ تون مان کي هڻ، ماني کائڻي ٿي ني، هل ته ٻاهر کارايانء هل. اتي رک، هاڻي آيو نه اٺ پهاڙ هيٺون، پر اٺ نه هاٿي پهاڙ هيٺون. اٿ هاڻي اٿ هل. موٽر تي ڪپڙا به وٺنديمانء اتي سيل لڳي آ. هل توکي وٺي ٿو ڏيان تون هل اچ هلي آ اچ. ٿيلهيء ۾ الائي ڇا کنيو اٿئي سمجهه ۾ ڳالهه نٿي اچي مونکي ڇا کنيو اٿئي ٿيلهيء ۾. ڪجهه به ناهي تون اچ. هوٽل هوٽل ٿي ڪرين روز هوٽل تي ماني کائون هوٽل تي ماني ها نه کائون. ماڻهو ڪڏهن ڪڏهن ٻاهر به روٽي کائي انسان جي جيڪا مينٽل هيلٿ آ نه اها سٺي ٿي ويندي آ. هي ٿيلهيء ۾ ڇا ٿي مان ته يڪو ڏسان ٿي پيو ان ۾ پائيپ ۾ تون اچ لڙڪائيندو ته ٿو سائين اچي. اچ ته سائين تون اچ ٻڌايانء ٿو. هي سائين هوٽل روز ٿي چئين هوٽل هوٽل آ هي هوٽل هاڻي تون ٻڌاء ته ڇا ڪيون. مينيو ۾ ڏسان. السلام عليڪم سر ميڊم ڪير؟ مينيو. مينيو. اهو ته ان جو ڄنگهه ڀڄي پئي آ ڪاڪي ميني جي. ڪاڪو مينو اهو ٻيو آهي مينيو آهي هن ۾ لکيل هوندو آهي ته هن هوٽل ۾ هنن وٽ هتي ڇا ڇا اويليبل آهي. اڇا جي. پوء اسان وٽ به اويليبل آ اڇا اهو آهي. پليز هاڻي چپ ڪري ويهه مان ڏسان ٿي مٽن هانڊي چڪن هانڊي چڪن باربي توهان وٽ هتي سڀني مان سٺي مطلب ذائقي واري شيء ڪهڙي آ؟ مٽن بلوچي سجي. مٽن بلوچستان. بلوچي سجي سر وٿ رائس واري هوندي آ. اوف سجي هوندي آ ان ۾ مطلب ڏاڍي سٺي هوندي آ ذائقي واري هوندي آ کائي ڏس اڇا ٻيو ڇا؟ ٻيو مٽن ۾ ڪڙهائي ملندي ٿورو هيڏي اچي بيهو نه هتان. مٽن ۾ ڪڙهائي ملي ويندي پشاوري ريگيولر ڪڙهائي ملي ويندي اسپيشل اجوا ڪڙهائي ملي ويندي اسان جي اسپيشل ڊشز آهن بهترين. ڇا گهرايون؟ ڪڙهائي گهرايون ٿا مٽن ۾ مٽن معنيٰ ٻڪرو. ٻڪري جو گوشت. هاڻي ڳالهه ٻڌ توهان وٽ پنڊيون آهن؟ جي سر باسڪيٽ آهن. واسڪيٽ گرميء ۾ ڪير پائيندو؟ واسڪيٽ نه سر باسڪيٽ آهن. يار واسڪيٽ ڇا ڪيندم گرميء ۾؟ ڄٽن مان ڦاٿي آن. پنڊي ڇا ڪندين؟ ماني رکندم نه. پوء هو پاڻ ئي کڻي ايندا. پليٽ آٿي ٿالهيون. جي سر. هل هي ٿالهيون آهن نه وٽيون به هجن ٻه کن ٻه کن وٽيون کڻي آ ۽ بوتل ڪهڙي ٿي؟ پيپسي سيون اپ اسٽرنگ. بوتل ڪهڙي پيندينء؟ اسٽرنگ. هي سائين بسم الله الرحمٰن الرحيم ڏي ڏيندڙن کي بخش کائيندڙن کي تارا ڪڍ تڪيندڙن جا هي سائين ماني ٻه وٽيون چيون مان الائي ڪاڏي نڀاڳو هليو ويو. هي ڇا هي؟ ها ڇا هي؟ هي ماني آ ٻيو ڇا؟ ڪوتي موتي آ مان. هي ڏس قورمو هي سائين دال ها هي ڳاڙهي چٽڻي به وجهائونس ٿوري هن ۾. منهنجي دل ٿي چئي نه الله جي قسم توکي هي جيڪو ميزائل لڳل آهي نه مٿي ۾ ٽنگ ڪري ڇڏي آهي. بسم الله ڪر هل بسم الله ڪر تون چئين پئي نه هوٽل تي ماني کائون هوٽل تي ماني کائون هي هي هوٽل هي ماني. مان توکي چوان پئي ته مطلب گهر جي ماني کائي تنگ ٿي ويا آهيون ڇو نه ته هاڻي هوٽل تي هلي هوٽل جي ماني کائون. اڇا. جي. مان وري ائين سمجهيم ته چئين ٿي ته هوٽل تي هلي ماني کائون گهر ۾ ماني کائي کائي تنگ ٿي ويا آهيون. تون ائين چيو ته هوٽل تي هلي هوٽل جي ماني کائون. مون کي ڪهڙي خبر ته ڪو ايڏا انڌا ۽ چريا آهيو، ڄٽ ته آهيو، مون کي ايتري ڄاڻ نه هئي ته مطلب صفا ئي ويل آهيو. هاڻي بسم الله ڪر سدوري ٿي هي ڏس نه هي دال ملائي. بسم الله ڪري مان نه کائيندم اڙي بسم الله مان نه کائيندم. چڱو مان ٿورو مٺو ڪري ٿو ڏيانس تون مٺي آهين نه منهنجي مٺي مان تون کا مان کاوان ٿي. نه نه منهنجي هٿن مان هڪڙو گرهه کا آ بسم الله بسم الله مان چدڪي هاڻي صرف نه مان متي ماڻهن جي وچ ۾ نه تنهنجي بيستي نه ٿي ڪيان باقي گهر هل لتر ڀيگا پيا ٿي. اها ڪهڙي ڳالهه آهي هيڏ هيڏ ٻوٽي اويا ههڙي ٻوٽي کاڌي ٿي هيڏ جنگ واري آ آ بسم الله ڪر آ بسم الله ڪر مان چدڪي آهيان سڄو ڏينهن ٿي ڪر آ الائي ڇو نه ٿي سمجهين آ هي ٻوٽي کائي مان چدڪي نه تون ٻوٽي کائي مان ڪجهه ٿيان ڇا ياد ڪيندي چري ڪهڙي سان سکيء سان پالو پيو ٿي آ هاڻي پاڻ به کا مان بس ڪئي مان اها هوٽل جي ماني کاڌي مان بس ڪئي تو ٽيڪٽر کان واھ جي ساري آ. واھ واھ هي نصيب مولا ٿو ڄاڻي هي ٻوٽيون چري هم هي تو ڪيا غم هي. ڏاڍي ڪئي تئي ڏاڍي ڪئي تئي الله ڏسئي ٿو منهنجو سڄو ڏينهن گهر ۾ ڪم ڪيان سڄو گهر سنڀاليان ڪجهه ڇهين اٺين مهيني کان هوٽل جي ماني به نصيب ناهي اهو ٽفن ۾ کڻي آيو آن هل هاڻي کاء جلدي. بس ڪئي مان. ٻه ڀاڄيون کنيون نه چري اي تون مرغي کاء مان کڻي دال کاوان ٿو آ هلي آ آ هيڏي آ ماني نرهه ڪيائين هيڏي ٻڌ الا ڪڏي سمجهائيندء.